ذا البلاد والعباد صليا وسلما على النبي وكليا في آله وصحبه وترفعا إليك سعي برداية دمعا يا ربنا صل وسلم سرمدا على كريم كله قد حمدا سيدنا محمد ختام من أرسلتهم كالأنبياء يا زمن وآلي وصحبه وتجعلين أن المقار قلبي ينجعلين يا من مدد بالإيمان كلهم بأن يصلوا على المختار في الرسلين من يقبل صلاة الخلفة بها نسما لوجهك يا من قد معك دليل فاقبل نظامي وسعي كله كرما ولا درود لا يدلي من العملين فاقبلوا مني فلا مناقصة وقل بخير نائلي بأملي اذكر بفضلك سعي ودي النبي يا من بيزد سعد ولا مملي أنت الكريم الذي أبيت كرمه يا خير هداني عبد السبلين كل بجاه رسول الله مالكنا علي خير صلاة من كان قبلي وارفع نظامي ساجدا وتكرمة ولا تردنا يا مذيبا للي دم نظامي لا سيجا بغدا ولا تردنا يا مذيبا خلالي سواك المرجو في سروبي علني بيك وجه آخر رجانا لي يا ربي كلي وكلي بذا قردي وما التمس بجاه المنتقى أنني صل وسلم على المختار في الكرماء وبشر النبي نزمي عبد الرسل صل وسلم على المختار في الكرماء وبشر النبي نزمي عبد الرسل جبر فال لا إله إلا الله منصور فال لا إله إلا الله فال جبر فال لا إله إلا الله جبر فال لا إله إلا الله فال منصور فال لا إله إلا الله فال جبر فال لا إله إلا الله جل لا إله إلا الله جبر فال لا إله إلا الله جبر فال لا إله إلا الله منصور فال لا إله إلا الله جبر فال لا إله إلا الله جبر فال لا إله إلا الله جبر فال لا إله إلا الله منصور فال لا إله إلا الله جبر فال لا إله إلا الله jërëjëf sëñ Xaadim Dula tabaarkalla nga gën neex na lool te wér na nga fi toog rek sa xol seet bu baax yàlla na sëñ Tuubaa doon laa fay doon laa taxaw barke xasaay bi ñu teel ñu ñëw lool waa Tuubaa Morom waa Daara Jaalibatul Maraaxib teel nga ñëw boobu léegi nekk ci xasaay yi ñu ngi lay sant bu baax di leen ñaanal sëriñ yàlla ko sëriñ manam barke Borom Tuubaa bu ko defee ñu ngi soññ mboolem ku nekk ci kër yi nga génn ci baas bi njàng mi tàmbali na képp koo xam ne yaa ngi dégg rajo yi rek ñu ngi lay soññ nga ñëw ci biir baas bi ndax njàng mi fanaanul day dem ba mu guddi rek fa mu yem rek ñu yemale ko fa kon nag képp kuy dégg rajo yi te nekk ci biir kër yi ngeen génn si guddi na ndax bisu jàngkatu xasaayid moroomu jàngkatu xasaayid yëpp ñëw nañu te am na ñu ne ci kër yi di yeeslu di ñëw ci baas bi kon képp kuy dégg rajo yi rek ñu ngi lay soññ nga génn ci tànt bi di soñ jàngkatu xasaayid yi ñëpp ñu ne ci biir kër yi ñu génn ci baas bi bu ko defee bis bi moom bisu barkeelu la ndax xam ngeen ni waxtu gudd goo xam ni kenn ku ne dana mën a jàng lu gudd comme ni ko suñu Xaadim defee ndax moom mi dama ne ko buñ jëlee timis ba noppi rek nga tàmbali njàng mi fekk jàngkat xasaay doon organiser baas bi ñëpp
mën a dem waaj ñëw bu ko defee ñu koy def juróomi minute wala fukki minute bu ko defee ñëpp wala yëpp ci jàngkat xasaay di mën a barkeelu ndax bis bi war na am cérémonie war na am conférence sëñ Mahamadanam sëñ Murtala ak mboolem kilifa yi ñoom ñëpp war cee teew kon bisu barkeelu la ko dee ñu ngi siyaare gën a jàngkat xasaay yi nga xam ne ñoo jógee fu sori tamit ñëw fi ku ci mel ni Serigne Fall Gueye mi jóge ba Dakar war a delluwaat Dakar léegi war faa jàng lu mel nii yàlla dogal moom dama bëgg suma ñëwee rek teel a barkeelu bu nit ñi génnee bu génnul ñëpp daal di demal waaye sëriñ bi kii ma tuuti rek mu jox Mame Mbaye mu barkeelu fukki minute ñu barkeeloo ko bu ko defee ñu jox la nga barkeelu jàngkat xasaay bi ne nga barkeelu ak xasida lu mu gàtt mu néew rek bu ko defee jàll ci keneen ndax bis jàngkat xasaay moom yaakaar naa jàngkat yëpp nga fi te dañu am yéene ñëpp jàng kon sëñ Mame Mbaye nga ñëw barkeelu fukki minute rek boo ko defee ñu jox keneen ñu toppoo ko noonu ba dañuy dugg ci waxtaan wi insha allahu rabbi bismillah أعوذ بالله من الشيطان الرجيم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وسلم تسليما رجونا إلى مرفع لجناتك وسرا شريف كريم هند توبا وكوسرا رجونا إلى الأرواح لجناتك وسرا شريف كريم هند توبا وكوسرا أكرمني أكرم بالكتاب بلا مهانة ولا هتاب أكرمني بالكتاب بلا مهانة ولا هتاب وخلني تفجيرا وتعويلا ونلا خلنا تنويلا سنبمنين خيرات القرآن للجنان هي جنة دائما هي جناني رفعن القرآن رفع القونا وانصافا خدمي فانخفنا
ذكراك ومريا مرورنا فنجال إذا قرأت وكتبت حرولا إبليس ورنا من تخورا إذا قرأت أو كتبت حرولا إبليس المرسل بالقرآن حتى غدوت موردا جمعيني وبأبي بكر وعبد الله زدني فضلا ما له تناي وبأبي بكر وعبد الله زدني فضلا ما له تناهي وبأبي بكر وعبد الله جليا ما لا تناهي وبسليمان خدي كيد ليل وكيد خيري وكل يمهي بأمنا خديجة الأمل في العلم ولا نبي ربي ولا من بأمنا عائلة الخنيمة يضرني في الأرضين والسماء بأمنا ذاته البينية وبينما يجر سوءا ونكدا بيومنا لنبلي إما مني وما بتنا واجعل لي وزرا بمالك الوزاب وابي أديب وأحمد لسجبي بجاي جبريل سجب سؤالي وبلغني مبلغ رجالي بجاي ميكائيل هب لي نعمة وأنا في عجل من لقي شل كرمة بجاي إسرافيل هب لي زمان ولتكفني أحوالا يوم الخماء بجاي إسرائيل كلي يا جميل طول حياتي وكلاي بحدرين وجل توسلي لما يدوبي شهادة داري وفي ليبي وليجد وللزيدان لنسبي بالأمن والرضوان وبسادتي وبالبايع عن جملة الأسواء والعناية وبالنجاة من سؤال وعلى وشكرات الموت ربي ولذات وبالمدارات وبسرار عند مماتنا وبالنزار وسلم على النبي وآله ما شاء بالنجب وآمر لوالدي واغفر لجميع أهلي وجملة الجهاد بعزمي وكل كل شيء تعلق بها وأخذ سوادي يا ربي والتف بنا وقونا وكلنا وأملنا حسن الختام
ربنا وصل على النبي وصل بي واجبي عادة كل مسلمين أحمد جملة البرايا أحمد مدعو بس الخديم أحمد ربي الإله ونبيه أحمد وزيرني لا وإني أحمد إني على أحمد ربي أحمد فضلا وخير القول إني أحمد هذا قال إني أحمد لأن خير القول إني أحمد جاء إليك أحمد المكي وزاده أحمد كالعلي جاء إليك الأحمد المكي وزاده أحمد كالعلي barke borom Tuuba yi tuub bu baax te jégalu yi siyaare bu baax suñu waajur yi teew suñu kanam si bay ñaam ak bay mas sëñ dam xam ni mook sama waajur wa sëñ Asan ñoo daan ànd ñu ngi leen di jox seen wàccuwaay te di leen ñaanal sax borom bi dafa leen tawfeex ak taysiir barke xasida yi di siyaare bu baax sëñ Saalihu